سردار ڪونهي. اسان جي برادري ۾ به جيڪي اصلي سردار آهن، اهي اسان جي لاء قابل عزت آهن. باقي هاڻي گهر ويٺي جيڪڏهن ڪير نڪري ۽ پاڻ کي چوي ته مان سردار، مان سردار، مان سردار. اسان کي قبول آهي. جڏهن مان چوان ٿو ته ننڍڙي کان ننڍڙو ماڻهو منهنجي لاء سردار آهي. پر اهو ڪردار هجي، جيڪو سردار ان جو ڪو ڪردار هجي، نه ڪي ڪو علاء الدين خلجي وارو ڪو ڪردار کڻي اچي سومرن کي هيسائي. مان نٿو سمجهان سومرو غريب ۾ غريب آ، ايڏو انا پرست آ جنهن جي حد ناهي. پر مان الله پاڪ کان دعا گهرندو آهيان ته قومي انا اسان ۾ الله ڏي. اها اسان ۾ اڃا پيدا ڪانه ٿي آ. جيسيتوڻي اسين اهو نه سمجهنداسين. ته ٺٽي ۾ ڪنهن سومري کي چونڊي لڳي آ ۽ اهو سکر وارو، ڀانڊي قبي وارو، شڪارپور وارو، اوٻاڙي وارو اهو نه سمجهندو اها سومري انهي کي نه لڳي آ پر مون کي چونڊي لڳي. تيسين توڻي اهي دانهون به نه ڪيو ته سائين اسان کي اهميت ڪانه ٿي ملي، اسان کي پارٽيون اهميت نه ٿيون ڏين، ڇو ڏين اوهان کي پارٽيون اهميت؟ اسان چئون ٿا اسان جو نعرو آ ته نه ووٽ نه نوٽ. نوٽ معنيٰ چندو، اهو اوهان کان ڪڏهن نه وٺنداسين نه ورتو اٿئون. ووٽ اهو اڳ ۾ مان ضرور چوندو هوس ته توهان کان نه وٺنداسين پر هاڻي مان اها گذارش ڪندس ته ووٽ ان جي لاء وٺنداسين ته توهين گڏجي پاڻ ۾ جنهن جنهن علائقي ۾ به آهيو، لازمي ڪونهي مان پيپلز پارٽي ۾ آهيان ته پيپلز پارٽي کي توهان کي چوان ته ووٽ ڏيو. ووٽ ان کي ڏيو جيڪو ماڻهو، ڪو شخصيت، ڪا پارٽي اوهان جي خدمت ڪري، اوهان کي عزت ڏئي، ان وقت ان کي وڃي ووٽ ڏيو. پر خدا جي واسطي گڏجي مڙي مٺ ٿي ان کي ووٽ ڏيو. جيئن گلزار صاحب جي ڳالهه وانگر ان کي گهٽ وڌ اها خبر ته پوندي ته هنن 5000 رڳو سکر جي حلقي تي توهان نظر رکو، سکر سٽي تي توهان نظر رکو ته گهڻا هزار ووٽ آهن اسان جا سومرن جا. پوء ڇو اسان در در تي ورتون ٿا ائين بيٺا آهيون. ان جو نوڪر آ جيڪڏهن ڪو، اهو جيڪڏهن ڪو گن مين آ، اهو توهان کي ملڻ نٿو ڏي ڪنهن صاحب سان. صرف ان جي ڪري ته اسان پنهنجي طاقت، پنهنجي جيڪا قوت، اها وڃائي ڇڏي آ ۽ ڇڙيو ڇڙ ٿي ويا آهيون. جيڪڏهن اسين گڏجي اهو ووٽ ڏيون، جنهن کي به ڏيو نه، اهو اڪثرن کي ڪو فيصلو ڪري، پوء ان اڳئين کي اهو احساس ٿيندو ته بابا هي 5000 ماڻهو جيڪي مون کي ووٽ ڏنا آهن، اهي سڀاڻي مون، ڇاڪاڻ ته ووٽ اهڙي شيء آ، جيڪي ماڻهو الائي ڪٿي ٿا وڃي پهچن ان ووٽ جي پرچي تي. جيڪڏهن اوهان اها.